السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ انظر كيف فضلنا بعضهم على بعض وللآخرة أكبر درجات وأكبر تفضيلا۔ لا تجعل مع الله إلها آخر فتقعد مذموما مخذولا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ و شہنازیں مات و گہار و چک و اولاد۔ ما و شما دیست کہ اللہ فرمان کن کہ نیکا ہم دیاں، بدا ہم دیاں۔ کلا نمد، چہ وتی گنجاں اشرا ہم دیاں، آرا ہم دیاں۔ ہنونی دنیا ءِ تہا، ہنونی زمانہ ءَ دنیا ءِ مستر، مستر، مستریں دولتمند مسلمان۔ سے ملکانی زر ہمینکہ مزنیں کہ آیانی دیما ڈالر ءِ ہم دست و پاد بستہ و کونڈاں کپتہ۔ ہر سئے، سئے ہم مسلمان، ہم عرب و ہم ہنونی دورے، کویت، بحرین و عمان۔ کلا نمد، درند۔ بلے ای چیزا بزانے کہ دنیا ءِ تہا ہنچو کہ جہل برز ہست پہ مال و اسباب و ہستی، آخرت ہم ہمے پیم ہست۔ اودا ہم درجہ مردمانی یک پیم نہ، لکل درجات مما عملوا۔ کئی پہ ایمان شرط عمل چہ اندازہ بوتگا، ہما پیم ای درجہ برز و بالا بی۔ شما ای چیزا بچارے، انظر، تے پیغمبر صلی اللہ علیہ وسلم بچار، تی امت ہر کسے کہ قرآن آیت ای دیما کیتی، آہم بچارے، کیف فضلنا، کیف فضلنا بعضهم على بعض، کہ چہ پیما ما لہتے ءَ را دگہ لہتے ءِ سرا فضیلت و مستری دات۔ یک عام مردمے کہ کلیں وسائل آئی کرا ہست انت، زر و نقدی ہم ہست و برابر انت، درہیں دنیا ءِ چم ہمائی گورا انت، زر ہمائی وتی جیبا انت، کارا ہمائی ءَ کاینت، باریں دگری ءَ را دردے وراں یا نہ۔ بلے اے فضیلت ہست انسان ءِ سرا۔ لیکن وللآخرة اکبر درجات۔ پہ شان و درجہ اگر بچارے، مستریں شان و شرف و درجہ ہمائی کہ آخرت است۔ تو اودا ہم ہمے پیم اکبر درجات، اکبر تفضیلا۔ پہ درجہ ءَ ہم مستریں درجہ ہمائیں کہ آخرت ءَ برسی، فضیلت و شان ءِ جہت ءَ ہم مستریں شان و فضیلت ہمائیں کہ آخرت ءَ برسی۔ چنانچہ قرآن کریم آخرت ءِ بابت ءَ پہ کامیابی ءَ یک نقطہ ءَ ہم بس، یک نقطہ ءَ ہم کافی قرار۔ فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز۔ ہر کسی کہ چہ جہنم ءِ آسا رکینگ بوت، ہر کسا را کہ چہ دوزخا بچائینگ بوت، چہ دوزخا گوست، و ادخل الجنہ، جنت ءِ تہا پترت، داخل بوت، کٹتگی گڑا۔ لیکن اودا پدا لکل درجات مما عملوا، اودا درہینانی درجہ و شان یکی۔ لا تجعل مع الله إلها آخر۔ اگر لوٹے کہ درجہ و شان و شرفت برسی، گڑا گوں اللہ کس شریدار ہور مکن۔ یہ معبود کہ نیست، گڑا تو پہ زور، زور مجن کہ نا، ما یکے جوڑ کن۔ پہ منی تئی گوشگ ءَ کس معبود نہ۔ لا تجعل مع اللہ الہا آخر۔ یکی وہ ایشی کہ اللہ جند، و دگہ یکی شما اے خبر اگر ببی کہ نا، اللہ نا، فلان، نعوذ باللہ، یا اے کہ اللہ، بلے فلانی ہم گو اللہ ہمراہ، بغیر ہم اولین، اے دوئین باطل و ناکار۔ اے دوئینانا پدا شمارا اے گوشگ بی کہ اے کارا مکنت، پرے خاطری نہ کہ اللہ شان و آئی عظمت و آئی خدائی حیثیت باریں چون بی، چون نہ بی۔ چہ شما درخواست دستبندی بوگا نہ اے گپے کہ برائے مہربانی تئی منت وار بن، چو مکن، چو بکن۔ پہ وتا کنے۔ فضیلت لوٹے، شان لوٹے، درجہ لوٹے، گڑا لا تجعل مع اللہ الہا آخر۔ آ کہ خدائے جندہ ممنے و دگرے بمنے، نہ آ قبول و نہ گو اللہ دگرے شریدار کنگ قبول۔ قبول فقط ہمیں یکیں گپ کہ لا الہ الا اللہ۔ چہ اول تا آخر ہر دور و زمانگے نبی ایمان و رہشونی شرط مطابق۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اہت، یہود رسول محمد، نصرانی رسول محمد، سکھ پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، عیسائی و ہر قوم و ہر دین و ہر مذہبانی رسول و پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم۔ یہودیارا نوں ایوکا موسیٰ علیہ السلام سرا ایمان بس نہیں۔ موسیٰ علیہ السلام و عیسیٰ علیہ السلام و محمد رسول۔ عیسائیارا ایوکا سیدنا عیسیٰ علیہ السلام سرا ایمان قبول و کافی نہیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لا تجعل مع اللہ الہا آخر۔ چیا کہ اگر تو اے کار کرت، فتقعد ملوما، فتقعد مذموما مخذولا۔ ہنچیں حالتی ءَ گرفتار بے، ہنچیں حالتی ءَ بے وس و لاچار بے و پہ سر وت کپے کہ ملامت کنگ ہم بے، رسوا ہم۔ ذلیل ہم بے و انسان۔ ملامت کنگ، مذمت کنگ ہم بے۔ تخلیق ءِ تہا ایوکا اللہ، رزق روزی ءِ تہا ایوکا اللہ، جہان جلی و جہانداری ءِ تہا ایوکا اللہ۔ وقتی کہ تئی حاجت ءِ نوبت و باری کیت تو دگری توار کن، فتقعد مذموما، مذمت، شگان جتگیں، مخذولا، رسوا و ذلیل بوتگیں۔ مشرک بدترین ذلیلیں طبقہ و انسانانی کہ قیامت روچ ءَ۔ پمیشا اے چیزا بچار او بنی آدم۔ انظر کیف فضلنا بعضهم علی بعض۔ و اشی گندگا بعد کہ مردمانی اللہ رب العزت دا درجہ و فضیلت چہ پیم یک دگرا جدا کرتو یا بعض و جاہی گیشتر۔ و اے چیزا گڑا ہم بچار کہ لا تجعل مع اللہ الہا آخر۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت حاصل بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔